أسمرا كاب زمدبرو استدينا زينا ومستندونا نفلم علينا كما يتمسيوز خبركم تعزبتين نلومي عربي شمونت جنبوت ساعة شعات مش استدلوا زينا تاتوشتن وطان حيزنا لكم ريمنا لنا نمكتالكم بخبر زعدم بيتروس منسي أرست زينا حبريتا كاب منستر طعنا شوعته كابتوم اب هوسبيتال تعاقبهم زدلي كنكن كجبر لهم تصنحوا حمات كورونا فيروس اب هاجراوي لاباراتوري طعنا بستجبر لهم مرمرة كاب تحمام نص خوينهم سلسترخبو لومي شمنتون جنبوت ننبيتهم تفانيهم مستوى قديمهم بتمسسال اجباب استفانو 30 كاب حمام حاويم استفانو زيغاتات بتقلالا 30 شوعتن بصيحم اللو اب ايرتراك ساب حجي بكورونا فيروس نايستلخو زيغاتات قطري 30 شعتنيو እዚ ተመዝጊቡ ዘሎ ውጽኢት እወታዊ ጎድንታቱ ርዱእ እኳ እንተኾነ ከዛንየናን ጉጉይ ስእሊ ክህበናን ግን ኣይግባእን ርግጽ እዩ ኩሎምቶም ኣብ ዝሓለፉ ክልተ ኣዋርሕ ብኣየር ምድርን ባሕርን ናብ ሃገር ዝተመልሱ ዜጋታትን መቕርቦምን ብጠቕላላ ኣስታት 3,000 ሰባት ኣብ ዝተፈላለየ ቦታታት ሃገር ስለ ዝተወሸቡን ምልክታት መልከፍቲ ኮሮና ንዘርኣዩ ድማ ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ግቡእ ሕክምናዊ ክንክን ስለ ዝተገብረሎምን እዚ ንዕዘቦ ዘለና ኣፈናዊ እወታዊ ውጽኢት ተረኺቡሎ እንተኾነ ዝርግሐ ኮሮና ቫይረስ ኣብ መላእ ሃገር ብዘተኣማምን መንገዲ ንምፍላጥ ክሰላሰል ዝግብኦ ደቂቕን ሰፊሕን ገምጋም ንምትግባር ዘድሊ ምቅርራባት ተዋዲዱ ጌና ኣብ ምብግጋስ እዩ ዘሎ ብዘይካዚ ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ዓለምን ከባቢናን ጌና የስፋሕፍሕ ከም ዘሎ ምግንዛብ የድሊ ስለዚ እዚ ዕማም እዚ ክሳብ ዝፍጸም ነፍሲ ወከፍ ዜጋ ኣብ ትግባርን ዘሎ ናይ ምክልኻል መምርሒታት መንግስቲ ብምሉእን ብዕቱብን ክፍጽምን ብኡ ክቕየድን ነተሓሳስብ ሚኒስትር ጥዕና ሸሞንተን ግንቦት 2020 ኣብ ከተማ ከረን ዝተፈላለዩ ኣካላት ንጽጉማት ወገናት ናይ ምሕጋዝ ተበግሶታት ይወስድለው ብመሰረት ሓበሬታ ወኪል ኤሪና ክፍልታት እዚ ህዝባዊ ሰራዊት ኤርትራን ሎጂስቲክስ ስንቂ ሚኒስትሪ ምክልኻልን ን4 ጽጉማት ስድራቤታት ዓይነታዊ ሓገዝ ኣበርኪቶም እቲ ዝተዋሃበ ሓገዝ 24 ኩንታል ፊኖ መሸላ ሽኮር ዓደስን ካልእ ሃለኽትን ዘጠቓልል ኮይኑ በብምሕዳር ከባቢኦም ንዝተጸንዑ ከም ተዓደለ ክፍለጥ ተኻኢሉሎ እዚ ከምዚ እንከሎ ከም መቐጸልታ ናይቲ ህዝቢ ዝወስዶ ዘሎ ናይ ምትሕጋዝ ስጉምትታት ቤት ምኽሪ ከተማ ከረን ኣብ ኣገልግሎት ጽሬት ዝውዕል ዝተፈላለየ ናውቲ ከምኡውን ሃለኽቲ ነገራት ንጽጉማት ስድራ ቤታት ሓጊዙ معكن مخته كوفيد-19 بجنزبن عينتن مسسان ናብ ውሽጥን ወፃእን ዝነብር ኤርትራዊ ዝጀመሩ ወፍያታት ብዝለዓለ መልክዑ ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ ምልቱ ሕዝቱ ብመልክዕ ጸብጻብ ተዳሊሎ ገር መስቀል ገረት ጊሄር ካቅርቦ እዩ ዕለታዊ ጸብጻብ ሚኒስትሪ ጥዕና ከም ዘነጽሮ ሰራሕተኛታት ምምሕዳር ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ካብ ወርሓዊ ደመዞም 699,427 ነቕፋ ሰራሕተኛታት ኮርፖሬሽን ኤሌክትሪሲቲ ኤርትራ 327,275 ነቕፋ ብሕታዊ ኩባንያ ናስ ኤር ኤርትራ 120,000 ነቕፋ ወናነ ብሕታዊ ትካል ኮኬር ከለር 50,000 ነቕፋ باخشب موتورس حلافنة تستوصلنا ناي بحث محبر 3,000 نقفة كلينيك حكمنا سن دكتور رزان زرعي 4,000 نقفة بوستال سيرفيس يونيون أسمرا دما 15,000 نقفة وفيهم
بتمساسالي ابن الزوبا سنعفه من محدار كبابي مطرا 8 شحن نقفا من محدار ماكلاي كتما سنعفه 68 شحن 285 نقفا من محدار كبابي ربا ناصا 19 شحن 420 نقفا من محدار كبابي ماي غودف 26 شحن نقفا من محدار كبابي كشعات 4 شحن نقفا من محدار كبابي زقفت 14 شحن 115 نقفا غوباي اسلام اوقاف الزوبا سنعفه 5 شحن نقفا من محدار كبابي لاحيو 13,605 نقفا عدتات من محدار كبابي تشقورا 42 شحن نقفا قبرت سناي نبرت سنعفه 1 شحن 500 نقفا من محدار كبابي هادامون الزوبا عد قيح دما 3 شحن 15 نقفا اب حساب هاجراو بانك اتاو غيرم الله إذا كم زيلن كله تكال تربت حسين رينو 3 شحن نقفا وننتي طحنا حوس كتمان داقر جسن كبابيان 10 شحن نقفا محبر متحجاز فورتينو فروفيا 5 شحن نقفا 10 والكسبات وننت قوميستا 10 شحن نقفا سناي سوبر ماركت 10 شحن نقفا محبر البكري نقدر نوفرن 10 شحن نقفا تكال قيح بحري كار ذكر 5 شحن نقفا تكال مشت أخداونتي إفرم كافل 10 شحن نقفا مدلاو مقبي انسسا تخلو قبري وات 10 شحن نقفا باروالخو 5 شحن نقفا وناني رتعو بيت مقبي 3 شحن نقفا موالي هتصانات نزوبا دوبا ومعراب 500 نقفا بركت زبال زيغاتات بولكن بصدرا بيتن دما أستات 4 شحن نقفا أبركتام بزي كازي أبي إثيوبيا زنبرو زيغاتات 330 شحن 300 برن 1 شحن 300 دولارن أبلات إمباسي إرترا أبي إثيوبيا 5 شحن 327 دولارن 6 شح برن بتقلال لا 336 شحن 300 برن 6 شحن 627 دولارن أبلات قوام الأخ إرترا بحبرة أفريقان قطبا وكوميشن حبرات هاجرات أفريقان دما ناي ورحدو مزم بتقلال لا 5 شح دولار أمريكا وفيام أقدموا تقمتي أديس هابا زخونو أتو زومي تخلو مسبعالتي بيتهم ويزرو ووبا هابتيس 1 مليون نقفا وفيه من بارم زكاريو أب جبوت زنوبر زيغاتاتن أبلات إمباسن ون بتمساسالي زاقيت 245 شح فرانكش جبوتن 3 شح دولار نواز يمالو بخال وغن دما تكال باراكو إرترا 3 شح نقفا زقمت 100 صمدي أنصولاتات ني منسر تعنا كبركتن كلو نباريت عد انجليز ويزرو أبابا داويت أب سعدا كريستيانا بزركب بيتا تخاريان اتنبر سدرابيت نا 6 ورحي أب جرمن زنبرا ويزرو ألغانشا صفاون ويزرو معرفة صفاون مس أب رياض سعودية أتنبر حابتن ويزرو أسمرة صفاو أب 4 سمرة أب زركب أبايتن استخاريا 6 سدرابيتات نايكل التورحي نباريت جرمن ويزرو التنسى قبرزقي أب اسمرا ما يتمنى أب زركب جزء نتقمت صدرابيت نايكل التورحي أب جرمن اتنبر ويزرو موزي بايرو أب اسمرا حاوت أب زركب جزء نستخاريا كل صدرابيتات نايكل التورحي نباري جرمن أتو تسفال دت قبره وات أب وكد با أب زركب جزءهم نستخاريت حنت صدرا نايكل التورحي كراي كحد قولن كلو صدرابيت أتو نآمن كبرم دما أب زوبا ماكل نزوبا سرجق أنا زركب كل تخفل جزءهم لبدا كورونا فيروس كساب زودا من سرت عنا خد كملو أفكيرام أب نوزبا دواروا من محدار كوابي عد قبراي بشوعة قنبوت تحر غاترين أستات 3 ساعات زهرمه برتع نفاس تحوص الزناب أب هنساتاتن هبت قربن عنوة توريدون بت زناب بعد قبراي ناي 4 كفلتات بيت مرتي ناي 3 كفلتات بيت صحفة من محدار كوابي كومون ناي 4 منبر بايتن بيت كريستيان دق سلامن زينغوتات كقنطاتن كله حيالوت انتاو أقرب كم زوادقه وكيل إيرينا حبيرام بزي كازي أب عندتاتن مسمرات إلكتريكن ون قدات وريدون أب عدي كفلت دما ناي حانتي بيت زينغو كقنطاتن كله عبيتا أقرب كم زوادقه كاب من محدار كبابي استرخب حبريتا عن تصيرون زي خبركم تعزبتي دحر زاحد صار مسغاغري تهاغراو زينا حيزنا كنملسينا نمكتالكم كتقصلوا بخبري داقي معدم بعلم درجة قطري بكورونا فيروس هيوتهم زساؤنون نابل علي 272 شيء قطر زتلقفوا دما نابل علي 3.9 مليون تتقاقعوا بزلو اللوان كيلاتات عنا كلاي معبل ملكفتن مغزفتن كورونا فيروس كختز دلو تقولو العلم مخوانو أتنكيغم
እቶም ኪላታት ጥዕና ሃገራት ኣጽኒዐኖ ንዝነበራ እገራታት ንምፍኻስ ምስ ዝወስዶ ዘለዋ ስጉምትታት ሓድሽ መልከፍቲ ከም ተመዝገበ ብምጥቃስ ምስ ምልዓል ናይቲ እገራታት ካልኣይ ማዕበል ኩሉ በዳ ኮሮና ቫይረስ ዘይተርፍ ምዃኑ ኣገንዚቦም እዚ ዝግለጽ ዘሎ ሓያሎ ክፍላት ሃገር ኣሜሪካ ንመምርሒ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ኣብ ጉዳይ ምፍኻስ እገራታት ሸለል ብምባል ናይ ገዛእ ርእሰን ስጉምትታት ይወስዳ ከም ዘለዋ ኣብ ዝገልጻሉ ዘለዋ እዋን እዩ ኣብ ኣሜሪካ ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ብዝጸንዐ እገራታት ብዘይ ስራሕ ተሪፎም ተጸበይቲ ፊናንሳዊ ደገፍ መንግስቲ ናይ ዝኾኑ ዜጋታት ቁጽሪ ልዕሊ 33 ሚልዮን ከም ዝበጽሐ ስታቲስቲካዊ ጸብጻባት የነጽሩ ሓያሎ ሃገራት ኤውሮጳውን ለበዳ ኮሮና ቫይረስ ንምቁፅጻር ዝተወስደ ስጉምትታት ፈጢርዎ ንዘሎ ቁጠባዊ ጸቕጢ ንምቅላል እገራታት ንምፍኻስ ዘውፅኦ ውጥን ከተግብራ ምዃነን እየን ዝሕብራ ዘለዋ ኣብ ኤውሮጳ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ናብ ልዕሊ 1.5 ሚልዮን ክዓርግ እንከሎ ልዕሊ 146,000 ከም ዝሞቱ ዝሕብሩ ጸብጻባት ብመጠን ሞት ኣብቲ ኣህጉር ቀዳመይቲ ኣብ ዘላ ብሪጣንያ ብዝሓለፈ 24 ሰዓታት ጥራይ ኣስታ 657 ብምሟቶም ጠቕላላ ቁጽሪ ዝሞቱ ኣስታ 31,000 በፂሑ ኣሎ ንተኸታታሊ መዓልታት ልዕሊ 10,000 ሓድሽ መልከፍቲ ከተመዝግብ ዝጸንሐት ሩስያ ጠቕላላ ቁጽሪ በቲ ቫይረስ ዝተለኽፉ ናብ ልዕሊ 177,000 ብምድያቡ ሩስያ ኣብ ዓለም ብለበዳ ኮሮና ቫይረስ ብኸቢድ ካብ ዝተጸልዋ ቀዳሞት 5 ሃገራት ኮይና ኣላ ኣሜሪካ ምምዕባልን ሸመተና ኣጽዋር ንምግታእ ምስ ሩስያ ክዝቲ ከም እትደሊ ሓቢራ ብሸውዓተ ግንቦት ምስ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ናይ ቴሌፎን ርክብ ዘካየደ ፕሬዚደንት ትራምፕ ሃገሩ ብዛዕባ እቲ ጉዳይ ክትዘራረብ ቅርብቲ ከም ዘላ ብምሕባር ሩስያ ተመሳሳሊ ቁርብነት ክህልዋ ዘለዎ ተስፋ ገሊጹ ፕሬዚደንት ትራምፕ ምምዕባልን ሸመተና ኣጽዋር ንምግታእ ክዝቲ ድልውነቱ ዝገልጽ ዘሎ ኣሜሪካን ሩስያን ኣብ ምፍራይ ዝተራቐቐ ሚሳይላት ይነጥፋ ኣብ ዘለዋሉ እዋን እዩ ክልቴን ሃገራት ኣብ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ልዕሊ ፍጥነት ድምፂ ኩንጨፍ ዝኽእል ሚሳይላት ከም ዝፈተና ይርስዓን ኣሜሪካን ሩስያን ንምፍራይ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይል ዝገትእ ቅድሚ 30 ዓመታት ዝኸተሞ ውዕል ዝሓለፈ ዓመት ከም ዘፍረሶ ዝሕብሩ ጸብጻባት ኣብ ምምዕባልን ምሽማትን ኣጽዋር ክሽመማ ከም ዝኽእላ ክእምቱ ጸኒሖም እዮም ላዕለዎት ሰመዚ ቻይናን ኣሜሪካን ብሸውዓተ ግንቦት ኣብ ጉዳይ ንግዲ ናይ ቴሌፎን ርክብ ኣካይዶም ኣብቲ ርክብ ንግዳዊ ዘይምቅዳው ብዘተ ንምፍታሕ ብዝሓለፈ ዓመት ዝተበጽሐ ናይ ቀዳማይ ገጽ ስምምዕ ክትግበር ኣብ ምርዳእ ከም ተበጽሐ ተገሊጹ ብዘይካዚ ሰመዚ ክልቴን ሃገራት ነቲ ኣብ መንጎን ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ንምህዳእ ርክባት ክቕጽል ከም ተሰማምዑ ተገሊጹ ኣሜሪካን ቻይናን ኣብ ሓድሕደን ድሕሪ ዝወሰኖ ናይ ቢልዮናት ዶላር ቀረጽ እታው ንግዳዊ ዘይምቅዳውን ከም ዝኸረረ ጸብጻባት ይጠቕሱ እትስጉምቲ ኣብ ቁጠባ ክልቴን ሃገራት ጥራይ ዘይኮነን ንናይ ካልኦት ሃገራት እውን በኣሉታ ከም ዝጸልዎ ኪላታት ይሕብሩ ኣብ ከባቢ ቀላይ ጫድ ብዘሎ ጸጥታውን ወታደራውን ዘይምርጋእ ኣብዚ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ጥራይ ልዕሊ 170,000 ነበርቲ ናይቲ ከባቢ ከም ተመዛበሉ ተገሊጹ ብሰንኪቲ ጸጥታዊ ዘርእዮ ማሕበረ ቁጠባዊ ንጥፈታት ብሓፈሻ ሕርሻን ንግድን ድማ ብፍላይ ብምስንኻሉ ኣብዚ ዓመት እዚ ኣስታ 3.5 ሚልዮን ዜጋታት ጫድ የቕሬታት ተጸበይቲ ረድኤት ክኾኑ ከም ዝኽእሉ ውድብ ሕቡራት ሃገራት ኣሚቱ ጸጥታዊ ዘይምርጋእ እቲ ዞባ ብፍላይ ካብ ዝሓለፈ ወርሒ መጋቢት መሊሱ ከም ዘንቆልቆለ ጸብጻባት ይሕብሩ ኣብቲ ከባቢ ዝንቀሳቐሱ ሽበራውያን ዕጡቓት ንምድምሳስ ሰፊሕ ስርሒት ዘካይድ ዘሎ ሰራዊት ጫድ ኣብ ውሽጢ 2 ኣዋርሕ ልዕሊ 100 ካብ ኣባላቱ ከም ተቐትሉ ይግለጽ ካብ 2009 ኣብ ሰሜናዊ ሸነኽ ናይጀርያ ክንቀሳቐስ ጀመረ ዕጡቕ ጉጅለ ቦኮ ሓራም ቀንዲ ጸጥታዊ ስጋት ዞባ ምዕራብ ኣፍሪካ ኮይኑ ከም ዘሎ ይጥቀስ ኣብዚ ቀረባ እዋን ኣብቲ ከባቢ ክንቀሳቐስ ጀመረ ሽበራዊ ጉጅለ ዳዕሽ እውን ተደጋጋሚ መጥቃዕትታት የካይድ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ ብሸውዓተ ግንቦት ንኣባላት ፖሊስ መንግስቲ ኣፍጋኒስታን ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ቦምብ ተኻይዱ በቲ ኣብ ኣውራጃ ኮስት ዝተፈጸመ መጥቃዕቲ ብውሕዱ 3 ኣባላት ፖሊስ ክቕተሉ እንከለዉ ዛጊት ቁጥሮም ዘይተነጸረ ካልኦት ከም ዝቆሰሉ ተገሊጹ ኣብ ልዕሊ ዕላማታት መንግስቲ ኣፍጋኒስታን ተደጋጋሚ መጥቃዕትታት ከካይድ ዝጸንሐ ጣሊባን ናይዚ ሓድሽ መጥቃዕቲ ሓላፍነት ወሲዱ ኣሎ ጣሊባን ድሕርቲ ኣብ መወዳእታ ወርሒ ለካቲት 2020 ምስ ኣሜሪካ ዝኸተሞ ስምምዕ ሰላም ኣብ ኣፍጋኒስታን ዘካይዶ መጥቃዕትታት ከም ዘሐየሎ ይፍለጥ በዚ ድማ ትግባረ ናይቲ ቅልውላው ኣፍጋኒስታን ንምዕራፍ ትጽቢት ዝተገብረሉ ስምምዕ ኣብ ሓደጋ ክወድቕ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይእምቱ ትማሊ 7 ግንቦት ኣብ ሰዓታት ምሸት ከተማ ጣህራን ኣብ እትርከቦ ሰሜናዊ ኢራን ብዘጋጠመ 5.1 ሬክተር ዝተዓቀነ ምንቅጥቃጥ ምድሪ ሰብኣዊ ጉድኣትን ዋታዊ ዕንወትን ከም ዘውረደ ማዕከናት ዜና ቃሊሐን በቲ ባህርያዊ ሓደጋ ብውሕዱ ሓደ ሰብ ከም ዝሞተ ክግለጽ እንከሎ ካልኦት 7 ድማ ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ከም ዝርከቡ ተሓቢሩ
ተሓደጋ ብዝፈጠሮ ስጋት ነበርቲ ሰፊሕ ክፋል ከተማ ጣህራን ካብ ኣባይቶም ወፅኦም ኣብ ግዳም ክሓድሩ ከም ተገደዱ ዝተቐሱ ሰብ መዚ ኢራን ተኸታታሊ ድሕረ ምንቅጥቃጣት ከም ተሰምዐ ኣረድዮም بمسارات كيلاتات مكتال تحت مدراو من كسقاسات اتحادقا سمين كاب كتما طهران اب زركب كبابيتات اب معمق استات 10 كيلومتر كم تخسته تفليتون بتي بحري وحدقا كاب غوبوتات بزورده بندرغا حبيت امان نكتما طهران مس كال كبابيتات زراخبن اوشتا كتما زركب قند مسمرات صرغان كم تعصو مع كنا زينب توساخي اقالهن زي خبركم تخاتلتنا حج استدالو زينا مسنادونا ابزي تزازيم الله كابز قصيلو عالم كورونا فيروس كم يكم زو على زدس تحسي زلونا ادالوتو سليمان اسمان عبن تصفالت مبراتنا مسمر الله سلامك تالكم زينا نمسكن برمشت بوغنا